امروز چی برنامه داره و ای که برنامه از مو چی قراره؟ بازم سیما کجا سفر رایی شده؟ باز قنجغه شم ده شمو ویدیو رو بیننده باشین، باز قنجغه شم شریک دیگه. اره دوستای عزیز، مو سیما یک تصمیم جدید گرفته. تصمیم جدید از مو ازی قراره که قرار است از ای بابت هر کس هر چیز که پوست کدنی داشته شه، چیزایی که می‌خوایه، مثلا کالا، هر چیز که از کویته ده کار شمه، می‌تونین دنزی نمبر که ده زیر ویدیو از مو نوشته، دزی نمبر زنگ بزنین، فرمایشات خو ره بگین، مو بلده شم پست منی. سلام عزیزا، وقت شم بخیر. آرزو مونم که جور صحتمند باشین. خوش آمدین ده یک ویدیو دیگه از مو. دوستای عزیز، باز هم ده یک ویدیو دیگه قد از شمو هستیم مو سیما جان. دیگه امروز چی برنامه داره و ای که برنامه از مو چی قراره؟ بازم سیما کجا سفر رایی شده؟ باز قنجغه شم ده شمو ویدیو رو بیننده باشین، باز قنجغه شم شریک. سلام دوستای عزیز، امیدوارم که جور صحتمند سر حال باشید. دیگه در هر گوشه دنیا که استید، جان شم جور باشه، وقت شم خوش باشه، در کنار عزیزای خو، فامیلای خو خوش خوشحال باشید. دیگه بازم همی رقم که آرزو گفت، دیگه بچم ما رایی نیم مقصد. یک لحظه کمک شوخیلش بل زده دیگه. قدی چی رقم بگم، بلده شم ده یک برنامه جدید بلده شم آمده دیگه. اینی قسم برنامه متفاوت. متفاوت دیگه، انزو والله شی. اینی قسم کالا اینجا کوده، یا قرار است که مو آرزو جان ده پوست کنی ازی خاله مه ده استرالیا که او بلده از مو گفته ده، نیاره مو بلده شی جور کده پوست منی. اره دیگه. اره دوستای عزیز، مو سیما یک تصمیم جدید گرفته. تصمیم جدید از مو ازی قراره که قرار است از ای بابت هر کس هر چیز که پوست کدنی داشته شه، چیزایی که می‌خوایه، مثلا کالا، هر چیز که از کویته ده کار شمه، می‌تونین دنزی نمبر که ده زیر ویدیو از مو نوشته، دزی نمبر زنگ بزنین، فرمایشات خو ره بگین، مو بلده شم پست منی. چون که مو پارسال هم شمو شاهد بودین، البته پارسال بود دیگه تقریبا، چند دانه ویدیو داشتیم از بیننده های خو، کسایی که کالا ده کارش بود، در نوع کالا که فرمایش دادک، مو بلده شی پست کدادی دیگه. بازم امسالم یعنی مو همیشه در خدمت شمو عزیزا هسته. هر نوع فرمایشات شم پذیرفته میشه. بلده از مو زنگ بزنین، فرمایشات خو ره بگین، مو بلده شم هر چیز که شمو کار داشتین از کویته پاکستان بلده شم پست منی. دیگه امروز هم یک پست دیگه از مو آماده شده، وسایلای شی. دیگه قرار است که ایره سه دانه دیگه هم، ببخشید، سه دانه دیگه هم قرار است که دو دانه شی سن استرالیا پسم موره، یک دیگه شی سن یک کشور دیگه موره. بعضی از دوستا هسته خوش نده که مو کالاهاش را در پیش ویدیو نشان میدی. همو تو مگه شما نشان ندین، هم تو فرمایش خو میده، هم تو خب چوپ مو بلده شی. اینی دیگه. دیگه هر کس دوست داشت خیر پیش ویدیو در نشان میدی، از ویدیو می‌گیری، هر کس دوست نداشت خیر همو تو بلده شی. اینی دیگه اینال یک یک نشان میدیم. اره دوستای عزیز، یعنی از یک دانه از کیه؟ از خاله سیمایه دیگه. ای سودا که است نو آمده دک دمی ماه محرم که زیادتر کسا از ای بلده خو گرفته دک. البته اونزو چیز قیمت شی هم خوب مناسبه. ای چادر شیه و اینی هم خودی سوده که اونزو چیز مو گرفته یا شی رم رایی نی. همین کوک دیگه نه و باز اندازه خو ره رایی کده از ما. مو بلده شی زیجی هموتر دیده کوک نه، بجز محرم هم دیگه وقتا می‌تونه بپوشه مثلا. دیگه ای سودا راست میگه، بجز محرم دیگه وقتا هم پوش نمیشه، خیلی لوکسه. یا نو آمده. یا نو آمده. می‌تونه قرآن خوانی دیگه، درازی خانه فاتحه، این چیزا بپوشه نه. اره دیگه. یا نو آمده خیلی خوب شسته نه. رخت شی که استه لونه دیگه، این گلگلیه، کالاش گلگلیه، پایش هم اینی رقم پای داره، پس پالوی ازی ره که استه چیز گرفته. خود خیاطی ره. آشه گرفته. دیگه خیلی لوکس هم خیاطی کده دیگه، درد دستای خو ننگرنه دیگه، تومبنش ساده یه. اره، اینیش هم همزو لاټه از آرزو فرزانه قدر خوش آمدد خاله. اره، جورجت. خود مزو پورش دیگه همزو خوش آمدد. قدر واز ننی خراب خراب میشه یعنی. دیگه گفتد مو بلده شی کوک کده، اینیش هم در کتاو شی دیده مردم را دیگه آماده شده. از لاته از یار دو قدر خوش شد، گفت از او بلده مه که جور کن. آره دیگه. ایشم از لاته فرزانه و آرزویه که قد تو ما داشت شمردو. هم خالم خوش شد که بلده از خود چی از دختران چه خبر ندارم، از ای ولایه. آره دیگه، دختر خانمای خوش سلیقه می‌تونه که فرمایش بدیه. مو بلدش ده کوگم میدی، حتی اونو چیز ده کتاو میدی، جور منی چادرایش را بلدش رایی منی. هم کوگر قشنگ است اینجی که کوک کنه خیلی خوب شه می رقم، هم کتاو بوف است که مونه دیگه. آره دیگه. شو تو قد کو خراب نشنه. ما یش قد می‌کنم شم. یار مو امو تو جور دادی اشته دی پاکت شده دیگه که خراب نشنه بری خانه خراب نشنه، شما ببخشید. یک دانه شلوار سوټ سفید امو رقم گفت سوټ شی اینجا است، شلوار شی نیه که جور دادی. ایشته که خیر. باز امو یک دانه لاټه خوشگلی قشنگی دیگه. او زرد ایست خیلی عشقی. ای عشقی. اینی سر کن این رقم خوب شی کوک. لوکس کوک کدیش. خیلی لوکس خوب شی کوک کده دیگه. این رقم کتاوش هم قدر خوشه نه؟ نازک. این تر خوب شی کتاو نازک کده. گوش کنی، خیلی خوب شه ایشم. اینیشم که استه شاله. انشالله به خوشی بشه یار خاله. آره، ایش اینی رقم شاله که ای قد پیجمه شلوار سفید پوشیده میشه، نه؟ شلوارش گفت روم. خب. دیگه بیا. نشو بدی. خوب دوستا، اینیش هم که استه کالای پنجابیه که ایش هم که استه تابستانیه دیگه، ایش جور کده گرفته دیگه. ای هم رخت چی نظر لونه دیگه، تومبونش ساده، کالایش که استه انو گلگلیه، خود گنج مشکتین. اینی هم چادر شیه دیگه، خیلی قشنگ لوکس. و اینیش هم که استه سرپتلونیه دوستا، ایش که استه جور کده مینجی در خیاطی سحر فیشن، نه؟ سحر فیشن خیلی قشنگ قشنگ سرپتلونیا و انسو چیز جور منه، پتلون که آدرسش هم که استه شوکت استرابه، یک شعبه‌ش هم ده مری کالونی هم ده. یک رقم سوټ دیگه، ایش خیلی چی؟ ای هم لونه دوستا، ای هم بچم کاتن میسته که لونه. یعنی شلوار شیه؟ آره. زیولا. ایره هم امو اندازه خیلی فرمایشی، ایش هم امو جور کده. آره. ایش پیش روی شی. آره. ایشی پیش روی شی هم کار دوستا، پشت سرش ساده یه. پشت سرش ساده یه. قطع هم گل داره. ولی خیلی خوب شه، ساده ساده یه، می‌تونه که در جای بپوشه، نه؟ جز توی موی دیگه جای هم می‌تونه. در توی هم می‌تونه استفاده کنه، در میمانی دیگه. گفته که یک دانه سوټ فروشی در روڈ ابوطالب استه که خیلی قشنگ قشنگ مقبول مقبول بلده مندشنی، بلده میمانی خوب شه. یعنی چادرش، چادرش هم خیلی خوب شه، سرش اینزی خودو جنزی والا دیده. آره، دیزاینی والا دیگه. ایش هم که استه دوستای عزیز کالای ساده یه دیگه. ای هم که استه از خاله، او که استه یک دانه نونو داره، اینی ها که استه از نونویشیه، پینک قنجقه گل موی، چون از ای رقم چیزا بلده نونو استفاده نه که چین نشنه به نظریم دیگه. اینی هم که استه کالاهایشه که ای کالاهای ساده شه دیگه، می‌تونه یاش را در خانه بپوشه دیگه. یارا می‌تونه فری سایز گرفته که چی باشه؟ آزادم راحت. آزاد بلده تایستو دیگه، بلده روی خانه سبک سبکه و همچنان کالای خانه که معمولا آزاده دیگه. تایاش ساده رخت گرفته، در خیاطی دیده. آره، ایش چادر سیاهی بازاریه دیگه. آره. ای بلده انزو کالاهایشه. آره. ایش هم انزویه. ایش از ای کالای دیگه شه. آره. ایش هم شلواره دیگه. ایش هم پتلونه دیگه، انزو پتلونی که زیادتر دختر خانم استفاده نه. دیگه منده یک جوره دیگه شی که ایش هم که استه امزی رقم سوټه، نه؟ ای امزی سوټی غوره‌ای میشه، سخل میشه، بازی رنگ شی زی دیگه. شما بفهمید. رنگ گلابی. گلابی او گی. شلوار شی دیگه. ای هم که کالای شی، اینی پیشی گلگلیه، پشت چند کم ساده یه. آستین چم ساده یه. آره دیگه، ایشم ای چادر شی دیگه، چادر شی این قس کلانه، سرش هم این قماشه داره دیگه. آره. این قس بود. خب عزیزا، ای هم بود پست از مو که قراره مو امروز امروز یا صبح موبری پست مونی بلده خاله خو در استرالیا. دیگه بازم موگیم شما دوستای عزیز، اگر فرمایشات داشته شین، رقم کلا، رقم چیزی که، هر چیزی که از کویته پاکستان در کارشون باشه، می‌تونین د ازی نمبر زیر ویدیو از مو تماس بگیرین و مو در خدمت شما هسته و بلده شم از دل شما هر چیزی که میگری، خوش مونین، بلده شم میگری پست مونی. دیگه گفتنی اگر داشته شی؟ گفتنی نه ده. خیر، حتی می‌تونید از جاغریم اگر خوشتن نیستید، نفر نداشتید، از مو بگید، مو اونجا نفر داره. آره. جور از اونجا، از مو اینجا از جاغری، از کابل. آره. از هر جایی که شما کوک خوش کنین دیگه، مخصوصا نفر است از ما. های آزرگی اگر خوش شما آمده صنایع دستی جاغری، صنایع دستی جاغری هم از همکارای از ما، می‌تونی قنجقه شی تماس بگیری و بگی بلده شم رایی مونه و مو بلده شم پست مونی. دیگه دوستای عزیز، تشکر از اینکه ویدیو از مور با حوصله مندی سیل کدین. یک بلوک تشکر از اینکه همیشه ویدیوهای از مور سیل نین، کامنت های خیلی قشنگ قشنگ بلده از مو میدین، مور تشویق مونین. هر کامنت مثبت از شما دل از مو یک قدر یک کو موشه. دیگه مو کلگی شم را دوست داره. انشالله همیشه لبخند بر لبهای شم باشه، خوش آرام باشین. تا ویدیوی بعد، خدافظ.